السلام علیکم میری یوٹیوب فیملی، امید کرنی آں تساں سارے ٹھیک ہوسو، اللہ نی رحمت کرم تے شکر نال۔ اج نی ویڈیو نا کرنی آں آغاز۔ اساں بنایا سی پیزا جی، پیزا بھی بنایا جی اساں فرسٹ ٹائم۔ تے اساں اس نی ریسپی تساں نال شیئر کراں۔ بالکل ایزی ریسپی ہے، جو کچھ چیزاں چاہینیاں ہوسن او تساں کی دسنے آں اساں۔ اساں تقریباً پنج عدد پیزے بنائے سن۔ اس نے واسطے جتنی چیزاں چاہینیاں ہوسن، اس نے تساں اپنی مقدار چیزاں لئی کنی ہے، جتنی تساں پیزے بنانے ہن۔ میں اس نے واسطے لیا سی خمیر، چینی، نمک تے آئل۔ اساں تقریباً 1 کلو میدہ لیا سی، اس نے وچ اساں 3 چمچ چینی نے پائے سن۔ اس تو بعد اس نے وچ اساں نمک حسب ذائقہ، نارمل جا پانا ہے، بہت تیز نمک نہیں پانا۔ خمیر اساں تقریباً 3 چمچ لے سن۔ اس تو بعد آئل لیا سی اساں 2 ٹی سپون۔ ساری چیزاں اساں مکس کری کنساں اچھے طریقے نال کہ ساری چیزاں میدے چ مکس ہوئی جان۔ اس تو بعد اساں نیم گرم پانی لیا سی، اس نے اساں ڈو تیار کرساں۔ تساں ٹھنڈا پانی نہیں یوز کرنا، اس نے نیم گرم پانی یوز کرنا ہے، جس نے وجہ تو اے ڈو صحیح پھلسی، نائس پیزے ڈو بنسی۔ سارا آٹا اساں مکس کر کے گڈی کندا ہے۔ اس تو بعد اساں ایک بول چ آئل لاساں تے اس نے وچ اساں آٹا رکھی چھوڑساں تے اس نے اپر وی اساں آئل لائی کنساں۔ اس تو بعد اساں اسی صحیح گرم جگہ پر رکھساں تے اس نے صحیح کور کری کے رکھساں۔ اس تو اپر جے کچھ اساں اس نے اپر چیزاں لاساں، او اساں ریڈی کری گھنساں۔ ٹماٹر اساں کٹی گھندے سن، شملہ مرچ کٹی گھندی سی۔ اساں چکن نا نہیں سی بنایا، اساں گوشت نا بنایا سی۔ گوشت اساں بون لیس لیا سی، اسی تھوڑا بوائل کری گھندا سی، اسی چھوٹے چھوٹے ریشے کری گھندے سن۔ اس تو بعد اساں اسی آئل گرم کرساں، آئل چ اساں گوشت پاساں۔ تساں بے شک قیمے نا وی بنائی سکنے ہو، میٹ نا قیمہ ہووے، چکن نا قیمہ ہووے، بے شک صرف ویجیٹیبل، صرف سبزیاں نا بنائی سکنے ہو۔ اپنا بندے نا ٹیسٹ ہونا، جس طرح بندہ جس چیز پسند کرنا ہے۔ اس تو بعد اساں اس نے وچ کالی مرچ پاساں۔ کالی مرچ تساں اپنے ذائقے دے مطابق پائی سکنے ہو۔ میں تقریباً 1 چمچ پائی سی، کیونکہ تھوڑا جہا میں سپائسی بنانا چاہنی ساں۔ کالی مرچ پائی سی اس نے، دڑا مرچ پائی سکنے ہو، اپنی تساں نی مرضی ہے۔ اسی تھوڑا لاساں جلاساں۔ اس تو بعد اساں نمک اس نے وچ پاساں۔ ویسے بوائل کرنے ویلے اساں تھوڑا جہا نمک پایا سی اس نے وچ، لیکن اساں اس نے فیر تھوڑا جہا نمک پاساں، لائٹ سی نمک۔ اس تو بعد اساں سکا دھنیا لیا سی، اسی کٹی کے پایا سی۔ چلی گارلک ساس پائی سی، تساں چاہو تو سادہ کیچپ بھی پائی سکنے ہو۔ اس تو بعد اساں ہری مرچ پائی سی باریک کٹی کے کہ تھوڑی جی سپائسی جیاں اے تیار ہوئی جائے گوشت۔ تھوڑا جیہا سویا ساس پایا سی۔ فیر ریڈی کری کے رکھی چھوڑیا سی۔ اس تو بعد اساں چیز کی اساں کہ کرش کری کنا، تے اس تو بعد تکو جی اساں نی ڈو کتنی پیاری صحیح بنتی سی، اساں نی ڈو پھلی وی صحیح سی۔ اساں تھوڑا جیہا آٹا لیا ڈو نا، اساں تقریباً پنج عدد اس نے پیزے بنائے سن۔ اس آٹے نے، 1 کلو آٹے نے۔ تھوڑا جیہا آٹا لے کے اساں اسی پیزا پلیٹ جیہڑی ہونی اس نے اساں پھلائی کنساں۔ صحیح طرح جیہڑا پھیلی جاسی تے فورک نی مدد نال اساں وچ اس نے لائی کنساں سوراخ، کہ انہاں سوراخاں چ صحیح ہوا نکلی جائے تے پکی جائے صحیح طرح۔ پیزے نی ڈو صحیح طرح پکی جائے، کچی نہ رہوے۔ اس تو بعد اساں چلی گارلک ساس، تساں چاہو تو پیزا ساس وی لائی سکنے ہو، لیکن اساں گارلک ساس لائی سی، چلی گارلک ساس لائی سی اس نے اپر تھوڑا سپائسی کرنے واسطے۔ اساں ساس پائی کے اس نے اپر صحیح طرح پھیلائی کنساں۔ تقریباً میں زندگی فرسٹ ٹائم پیزا بنایا اپنی زندگی چ۔ میں کدے وی کوئی بیکنگ نہیں کیتی، لیکن چھوٹیاں آخنیاں سن کہ چلو بناؤ، بناؤ، تو میں چلو ٹرائی کرنے آں، لیکن بہت مزے نال ساڑا پیزا بنتا سی۔ اس تو بعد اساں اس نے چیز پائی تھوڑی جی۔ اس تو بعد جیڑا گوشت نی چھوٹی چھوٹی بوٹیاں کیتیاں سن، اساں او لائی کندیاں۔ گھر جیڑی چیز اویلیبل ہووے، تساں اس نے اپر لائی سکنے ہو مزہ کرنے واسطے۔ اس تو بعد اساں ٹماٹر سن کٹے، او رکھے اس نے اپر۔ شملہ مرچ کٹی سی، او کر رکھی ہے۔ پیاز باریک کٹی کے گول گول، جس طرح مرضی تساں کٹو، تساں اپنی مرضی، جس طرح مرضی اس طرح پر لائی سکنے ہو۔ پھر اساں اس نے او چیز لائی رکھی سی اپر، کش ہوئی چیز اپر پائی چھوڑو۔ پھر اپنی مرضی ہے، تساں زیادہ ہی پائی سکنے ہو، تھوڑی پائی سکنے ہو۔ اگر زیادہ چیز پسند ہے تساں تو زیادہ پائی کنو۔ اگر میں موزریلا چیز یوز کیتی سی، تساں اگر چاہو تے اپنی مرضی، جیڑی مرضی یوز کری کنو، چیڈر کری سکنے ہو، لیکن موزریلا نہیں ہونا کہ اس نا ذائقہ ہونا۔ ویسے پیزے چ موزریلا چیز یوز ہونی ہے۔ اس تو بعد تھوڑی جی اساں اس نے اپر اجوائن جی سٹی سی۔ اس تو بعد اساں دیگچے وچ رکھی کندا سی، اساں دیگچے چ بنایا سی۔ دیگچا اساں پہلے گرم کری کندا سی۔ اس تو بعد اساں دیگچے وچ سٹینڈ رکھی کے تے وچ پیزے نا پلیٹ رکھی چھوڑی سی۔ تقریباً 20 منٹ رکھو تساں، اساں تاں 20 منٹ رکھیا سی۔ تساں اندازے تکنے رہو کہ اے پیزا ریڈی ہوئی گیا یا نہیں۔ اس تو 20 منٹاں بعد اساں ماشاءاللہ پیزا کڈھیا تے ساڑا پیزا بنیا سی بہت ہی مزیدار۔ تے پلیز تساں وی پیزا بنایا تے میری ریسپی پر، تے تساں نا وی مزیدار ہی بنسی انشاءاللہ۔ تے اسے نال دیو میکی اجازت، میرے چینل کی کریا کرو سبسکرائب، لائک تے شیئر، تے شیئر وی کریا کرو اپنے فرینڈ تے فیملی ممبرز نال۔ تے پلیز کمنٹس کری کے ضرور بایا کرو کہ تساں کی میری ریسپی کیہی لگی۔ اللہ حافظ جی، بائے بائے۔